کسی کے بعد ہم نے خود کو ایسے تباہ و برباد کر لیا ہے۔ بہت شکریہ۔ کسی کے بعد ہم نے خود کو ایسے تباہ و برباد کر لیا ہے، ستم ظریفی کی انتہا ہے کہ ہم پہ دشمن بھی رو رہے ہیں۔ یہاں پہ کچھ لوگ شاعری کو گناہ کہتے ہوئے ملے ہیں، انہوں نے دیکھے نہیں ہیں شاید جو کام دنیا میں ہو رہے ہیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ غزل ہے کہ جیسا بھی کوئی چاہے میں ویسا دکھائی دوں، جیسا بھی کوئی چاہے میں ویسا دکھائی دوں، لازم نہیں سبھی کو میں اچھا دکھائی دوں۔ رنگین مجھ کو ایسا کوئی رنگ دو کہ میں ہر رنگ میں ہی سب کو تمہارا دکھائی دوں۔ ہر حال میں ہی تجھ کو میں اچھا نہیں لگا، تو ہی بتا دے یار میں کیسا دکھائی دوں۔ کچھ دوست مجھ کو جان سے بڑھ کر عزیز ہیں، ہر وقت چاہتے ہیں میں ہنستا دکھائی دوں۔ سرائیکی دی ہک نظم ہے کہ میݙی ݙاڑھی لاہندی ݙیکھ کرائیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میݙی ݙاڑھی لاہندی ݙیکھ کرائیں، ہنج ڈھہہ پئی ہائی میݙے بابے دی۔ بچ پوویں ٻچڑا عشقے توں، میتھوں قسم چوائی ہس کعبے دی۔ میݙا پتر جوانی ظالم ہے، ہݨ اپݨا چنتا ڈھیر رکھیں۔ ٻہوں اوکھی منزل چڑھدا پئیں، ذرا ہوش سنبھال کے پیر رکھیں۔ بہت شکریہ۔ اے دور ہے 21ویں صدی دا، اتھ خون دی بازی جاری ہے۔ ایں دور دا مجنوں کوڑا ہے، ہر روگ تے سوگ بازاری ہے۔ تیݙی کار کونی، تیݙا پیسہ نئیں، تیکوں ہیر تے سسیاں کیا ملسن؟ تیݙی کار کونی، تیݙا پیسہ نئیں، تیکوں ہیر تے سسیاں کیا ملسن؟ جتھ گردے پھیپھڑے وکدے ہن، اتھ چوریاں لسیاں کیا ملسن؟ بہت شکریہ۔ میں پیو دی ڳالھ کوں رد کر کے تیکوں جندڑی جان دے لقب ݙتے۔ کائنات دے ورقے چھاݨ کرائیں تیکوں جمل جہان دے لقب ݙتے۔ بھلا پیار کوئی جندڑی انج ہوندن، میݙا ہر دشمن ونڄ یار بݨائی۔ قربان تھیواں تیݙے عشقے توں، ݙاڈھا عشق کیتوئی، ݙاڈھا پیار بݨائی۔ بہت شکریہ، بہت شکریہ۔ تیݙے نال میں وال اڑاوݨے ہن، ہائی سنت نبھاوݨی کبریٰ دی۔ گلقند کیتئی میݙے خوابیں کوں، میݙی سوچ دا محض اچار بݨائی۔ بھانویں کال کیتوئی یا میسج تے، میکوں خون روائی ہر پھیرے تے۔ تیݙے بعد میں ماتم انج کیتن، ترٹ پئے ڳئے ہن میݙے چہرے تے۔ بہت شکریہ۔ کھڑکا کے گھنگرو برقعے وچ تیں دل کوں چھاݨ پروݨ بݨائے۔ ہݨ موت دے قابل نہ رہ ڳئے، تیں جیندیاں جی ساکوں مار سٹائے۔ احساس تھیا وی غلطی دا، قرآن پڑھیندی ہیں ٻالاں کوں۔ ونڄ معافیاں منگدی ہیں مجلس وچ، یا جاڳدی ہیں شب راتاں کوں۔ تیݙے کاݨ اے غلطی چھوٹی ہے، تیں ہکے ذات دا قتل کیتا ہے۔ تیکوں بی بی متھے نہیں لاوݨا، تیں کل کائنات دا قتل کیتا ہے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ غزل ہے کہ اوندے در تے ملاں یا قرآن دا قاری ونڄے۔ بہت شکریہ۔ اوندے در تے ملاں یا قرآن دا قاری ونڄے، اکھیں نوٹ کے ونڄے، بھانویں جتنی واری ونڄے۔ اوندے استقبال دے کیتے، پھل شل سٹݨ کیتے، پنج ست بندے تھوڑے تھیسن، وستی ساری ونڄے۔ بہت شکریہ۔ دنیا دے وچ بندے شندے ہر شے چنڳی لڳسی، ہر شے ݙیکھݨ کیتے اپݨی سوچ سدھاری ونڄے۔ شعر ݙیکھسو کہ گرو توں تاں خوش ہیں، تیݙے کول ہک پارو ہے پئی۔ فرض کرو جو میلے دے وچ پارو ماری ونڄے۔ اونکوں کوئی ݙیکھے اساں ایویں پیلے تھیندوں، جیویں ساݙے منہ تے اسفنج چاٹ الاری ونڄے۔ سارے سٹوڈنٹ ٻیٹھے ہن، انہاں دی نذر آخر تے ہک نظم ہے کہ جی، کہ اڄاں چوکھا پڑھݨی چن ٻچڑا۔ بہت شکریہ۔ اڄاں چوکھا پڑھݨی چن ٻچڑا، تیݙی چوکھی ڈگری باقی ہے۔ ہک میں پریشان نہیں تیں کیتے، تیݙا ہر کوئی پچھدا ہے میں کولوں۔ کݙاں کار تے آسیں وستی وچ، تیݙی تانگھ اچ وستی لاتھی ہے۔ اڄاں چوکھا پڑھݨی چن ٻچڑا، تیݙی چوکھی ڈگری باقی ہے۔ تیݙے کپڑے استری تھیندی جھا، کئی دانگ ݙٹھے ڳئے سگریٹ دے۔ کجھ موریاں ہن تیݙے کپڑاں وچ، اے ڳالھ میں سݨ وی نئیں سڳیا۔ میݙے کن شن ݙورے تھی ڳئے ہن، میݙے ہاں چ مورے تھی ڳئے ہن۔ اڄاں چوکھا پڑھݨی چن ٻچڑا، تیݙی چوکھی ڈگری باقی ہے۔ تے کیا تھی ڳئے، کوئی سیاݨا تھی، ایویں لاہوݨ لوہݨ پئے ویندیں۔ میکوں کل تیݙے ہک یار ݙسائے، ہر ڳالھ تے رووݨ پئے ویندیں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ میکوں کل تیݙے ہک یار ݙسائے، ہر ڳالھ تے رووݨ پئے ویندیں۔ پریشان وی تھی، تیݙا حق بݨدے، پریشانیاں حصہ ہن زندگی دا۔ پر یاد رکھیں ہک ڳالھ میݙی، کݙاں سوچیں سہی انہاں لوکیں کوں جیڑھے ہر شے اپݨی ہر ڳئے ہن، جیندے پیو پردیس اچ مر ڳئے ہن۔ انہاں ول وی کھلدیں کھلدیں ہوئیں دنیا آݨ سنڄاتی ہے۔ اڄاں چوکھا پڑھݨے چن ٻچڑا، تیݙی چوکھی ڈگری باقی ہے۔ جݙاں وین توں لاہندیں اݙے وچ تیکوں دشمن ٹر ٹر ݙیہدے ہن۔ 45 سال دے خواب میݙے تیݙے بیگ دو تر تر ݙیہدے ہن۔ بہت شکریہ۔ 45 سال دے خواب میݙے تیݙے بیگ دو تر تر ݙیہدے ہن۔ اونویں عمراں ڈھیر ہے پر میݙی ہݨ 16 سال حیاتی ہے۔ اڄاں چوکھا پڑھݨے چن ٻچڑا، تیݙی چوکھی ڈگری باقی۔ آخر تے نظم ہے، اوندا عنوان ہے چھیکڑی خط، کہ تیݙے بوچھݨ توں جند وار ݙیواں، تیݙی نتھلی توں قربان تھیواں۔ تیکوں یاد کھڑا ہے توں آہدی ہیں، میکوں ݙوجھا ساہ وی نہ آوے، تیݙے نال جݙاں بے ایمان تھیواں۔ بہت شکریہ، بہت شکریہ۔ تیکوں یاد کھڑے توں آہدی ہیں، میکوں ݙوجھا ساہ وی نہ آوے، تیݙے نال جݙاں بے ایمان تھیواں۔ تیݙی دوزخ دوزخ سݨدے ہوئیں اساں ست ست ٹائم نماز پڑھی۔ کئی مسجد مندر چھاݨ کرائیں تیݙے کیتے مذہبی تھئے ہاسے۔ تیکوں ڈھیر جنون ہن جنت دے، تیکوں یاد ہوسی تیݙے کاݨ اساں بہلول دے در تک ڳئے ہاسے۔ بہت شکریہ۔ تیکوں یاد ودا ہے ناں من تاں سہی، تیݙے کاݨ میں وستی کٹھی کر ہر شخص کوں وکھرا آکھیا ہئی۔ چلو جیندیاں تاں اساں کٹھے ہیں، ساکوں مرݨ دے بعد وی نال رکھائے۔ جݙاں گھر ویندی ہیں بس دے وچ، میں 70 سیٹ کوں آہدا ہم، اللہ واسطے ایندا خیال رکھائے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ جݙاں گھر ویندی ہیں بس دے وچ، میں 70 سیٹ کوں آہدا ہم، اللہ واسطے ایندا خیال رکھائے۔ تیکوں یاد ودا ہے یا بھل ڳئی ہیں، میݙی جندڑی تیݙیاں اکھیں وچ میں خواب ݙٹھے کئی سالاں دے۔ کیوں بھل ڳئی ہیں انہاں ڳالھیں کوں، جݙاں ساری رات قرآن وچوں ناں لبھدے ہاسے ٻالاں دے۔ میں آکھیا ہئی ہک دھی ہوسی، جیڑھی میݙی چھیکڑی آس ہوسی۔ تیں آکھیا ہئی میݙے سر دا سئیں، ساݙا پہلا پتر عباس ہوسی۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ بہت شکریہ، بہت شکریہ۔ شانی بھائی دا حکم ہے، آہدن نظم شروع توں پڑھو۔ تیݙے بوچھݨ توں جند وار ݙیواں۔ بہت شکریہ۔ تیݙے بوچھݨ توں جند وار ݙیواں، تیݙی نتھلی توں قربان تھیواں۔ تیکوں یاد کھڑا ہے توں آہدی ہیں، میکوں ݙوجھا ساہ وی نہ آوے، تیݙے نال جݙاں بے ایمان تھیواں۔ بہت شکریہ۔ تیݙی دوزخ دوزخ سݨدے ہوئیں اساں ست ست ٹائم نماز پڑھی۔ کئی مسجد مندر چھاݨ کرائیں تیݙے کیتے مذہبی تھئے ہاسے۔ تیکوں ڈھیر جنون ہن جنت دے، تیکوں یاد ہوسی تیݙے کاݨ اساں بہلول دے در تک ڳئے ہاسے۔ بہت شکریہ۔ تیکوں یاد ودا ہے ناں من تاں سہی، تیݙے کاݨ میں وستی کٹھی کر ہر شخص کوں وکھرا آکھیا ہئی۔ چلو جیندیاں تاں اساں کٹھے ہیں، ساکوں مرݨ دے بعد وی نال رکھائے۔ جݙاں گھر ویندی ہیں بس دے وچ، میں 70 سیٹ کوں آہدا ہم، اللہ واسطے ایندا خیال رکھائے۔ بہت شکریہ، بہت شکریہ، بہت شکریہ۔ تیکوں یاد ودا ہے، تیکوں یاد ودا ہے یا بھل ڳئی ہیں، میݙی جندڑی تیݙیاں اکھیں وچ میں خواب ݙٹھے کئی سالاں دے۔ کیوں بھل ڳئی ہیں انہاں ڳالھیں کوں، جݙاں ساری رات قرآن وچوں ناں لبھدے ہاسے ٻالاں دے۔ میں آکھیا ہئی ہک دھی ہوسی، جیڑھی میݙی چھیکڑی آس ہوسی۔ تیں آکھیا ہئی میݙے سر دا سئیں، ساݙا پہلا پتر عباس ہوسی۔ تیکوں یاد ودے، تیݙے نال جݙاں میں چھیکڑی رات گزاری ہئی، تیݙے نال ہک بحث مباحثے وچ میݙی 20ویں سگریٹ جاری ہئی۔ تیں آکھیا ہئی ایں دھرتی تے سب کتے ٻلے ٹھیک ہن پئے، سب پکھڑو شکھڑو چنڳے ہن، انسان ہک او بدنیتا ہے۔ کل یونین کونسل وچ ڳیاں، تیݙے پہلے پتر دا ناں سݨ کے روح خون دا ماتم کیتا ہے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ آخری غزل ہے کہ محبت وچ او دل گھندا اونکوں جیکر ضرورت ہئی۔ محبت وچ او دل گھندا اونکوں جیکر ضرورت ہئی۔ اونکوں دل شل نہ چاہیدے ہن، اونکوں بس سر ضرورت ہئی۔ کتاباں تے ݙو ترائے فائلاں اوندی میت دے نال آئیاں۔ او گھر توں ٻاہر رہندا ہئی جو اونکوں گھر ضرورت ہئی۔ خدا آکھا ہے محشر وچ جو مولیاں کوں ذرا چھنڈکو۔ بہت شکریہ۔ خدا آکھا ہے محشر وچ جو مولیاں کوں ذرا چھنڈکو۔ خدا دے ناں تے دنیا وچ انہاں کوں زر ضرورت ہئی۔ اساں جنت چوں کڈھے ڳئے، ساتھے مولی مسلط تھئے۔ بہت شکریہ۔ اساں جنت چوں کڈھے ڳئے، ساتھے مولی مسلط تھئے۔ اساں ہاسے وی ایں ݙا دے، ساکوں وی ݙر ضرورت ہئی۔ ولا ہک ݙینہہ متھا چم کے روانہ کر ݙتم اونکوں۔ میں ہکے در دا آہدا ہم، اونکوں 100 در ضرورت ہئی۔ بہت شکریہ۔ تعلق مر ہی ونڄݨا ہئی، میݙی جو نوکری کائنائی۔ تعلق مر ہی ونڄݨا ہئی، میݙی جو نوکری کائنائی۔ اونکوں انسان ناہی چاہیدا، اونکوں نوکر ضرورت ہئی۔